سلام أنا لما أنت فيديونا ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ቅድሚ ደቃይቕ ዘውፅኦ መግለጺ ሰራዊት ትግራይ ዋልታ ሓላዋት ህዝቢ ትግራይ ኢሉ ይጅምር መግለጺ ከምውን እንታይ ዝበሃል ዘሎ አብይ ጌታቸውን መሳደብ ጀምሯል። ከታማኝ ምንጮች እዛ አካባቢ ያሉት እዚኦም ካብ ዝውሳሰሉ ቪዲዮታት አለው ሓደሽ ቤተሰብ ታሊኹም ለቻናል ኩልኹም ሰብስክራይብ ጋር ከይትርስዑ እዚ ቪዲዮ ሰስሞችኩም ላይክ እናገበርኩም ጀምሮ ኩረት አዘብቲ እስከ ንኸድ ናፍተ ቪዲዮታት ዘለው ከወስረኩም አንቱም بفلات حزون كنحنكرينا حزون صقم كنفطرينا حزون شم كنطفينا طول سبات كن حقلو بحقي خم تحتتو فليتكم كاب حزن دحار ايدكم من اجركم تقربكم يحشي بزعما قيح بحر خير كتسوق تقول زلها صعب على انت ايتيك زي قاتات وين جرك يشرحي يعني من زي قاتاتك هو اثيوبيا صحيح إثيوبيا سكت قبل كيف كاخذ كلا خللو من إثراء يس سو أونت يعني نتوز توقحي بزلو كينا توقحي بزلو تقرأي قن شو ميلع الكاين نحافظه بحر خوينا زرخوكم نقري لكم يرخبنا حواتي بمنم سأنا نسخن حواتينا من تاي مسيلك حونت قالي افتخف وانسي من انت فتح من انت سبع اونت دويلهم زتقالصو حوات سلازخونو حواتنا ايه نو سو اونت عيتقاوم كون اني سو اونت بير هو زرخ بيقولكم تسلازم نو زرخ شعبيه زرخ نو بوليتيك عيني قتلو حزبو وديو حزب تግራይ አጽኒቱ ኣብ ዓድኻ እንዳሃለኻ ገዛኻ መጽዩ ዘጽነት ስርዓትሲ بحق ጥራሕ ኢኻ ትደላልይ ትኽእል እምበር ናበይ ዘወር ትላሒ حق يزارين قالت انا كو غازتني حتى يحتت واه هل ذاك بوليتيك زلعلو وزلو حتى الى زلع الكاميرا انا عليه حتى قرب يكلمكم تخوين ما تنتاني اقوالكم بهم اقوم يكون هو حتى اذا حد زلنا هناك قالت حسن هي حتى غيره زلع الكازل هنا معك وقت كسكنني هذه سخكو كاون ديام انت عايز بحر ورثلت تقولوا كي خالكنا ونش شتات القص كتتحاول كي خالكن قلت لكم تيركو كايس كنا خي اساس كطف لو سرعه لوطي ابي ارسخ متصلو اخكت لخي انت هاي ملكتنا نحن عايز له انا هاي ملكتنا ايرتراويان يقول ولسوم نحن ملكتنا ايوه بقى ما هبقى كيف مزي نحن في ابي ارترا ناي سرعه لوطي خمت يملكتنا اي خت له ورا اذا اتاون نتيجه إلك أنا إخا نو حدا عندما تختفت في الأحمدي يدوتيو سام قبل على تجري جونوسايد سلسفة فتح خرجا جيجا أيز من لسه كده تحاسب فتح خرجا قص الله وإذ لك الله نو جيجا أيز من لسه كده تعمل فتح خرجا قص الله ناب حق قرب الله وإذ لك هذا حق خالي ناب حق قرب ناب حق قرب نو يا أخوانا ناب حق قرب صبح حسن نسخجن أب إرترا سرعة كل وقت إلى دول سوات ختدق فيه لو تخمت لو ويلو نزق على سحيل تحلي أكون تقرأي ونس لو تخمت تاي ملكتك لو تخمت تقول زي ملكتك تمالكو تزني من قصص قبل على جونوسايد فتي نو أنا سارفايفر يجيب لك الله نسبة إرترا وديوس نسبة تقرأي زود سرعتيو كابز اللي على خميس أي فعلا مارين إذا على إرتراويان ما نعنا ودينا أي خلو زلوا إرتراويان بعلم يوم من قصة إرترا سنعنا ودينا ينقارو عامنا عندما تكون جوجو إيرك سديرك أي تحبري نسخي መንግስት ኤርትራ ኮን ኣብ ገዛና እንዳሃለና መጽቆ ይርሽንና መጽቆ ይደፊርና መጽቆ ዩ ሕጊ ሒጅዎ ይሱ ሕጊ እንዲ ሒጅዎ ናብ ሕጊ ክወስድዮ ናብ ጀኒባ ክትወስድዮ ማነ ኩሱ ከይዝብ ዘለኹ ናብ ሕጊ ይቕረብ ናብ ጀኒባ ትወስድዮ ጀኒባ ግን ናብ ጀኒባ ሕጊ ሙሳድ ይዝቀለክስ ብራማን بعد خلان بحساب ገርናስ ኮይናትኩም ከፍተልኝ ብርገን ሐመድ ዳሞ ንጽርቅ ደም ወጥለው ናውት برجن حمدو مالت تجري تسقيم وان هالو تكوا أو قلنا تجري دوي السو خاليو نسي أتران تسنتك نسون قلنا جوكو ما يتسقطون يلهم دوز ولوك سواء تجوارهم كم يجرك ترسعوا صحيح أنا هذا أجندة السو خالي أجندة أيوه السو خالي السو سو أو النتيو أنا قلت فرصنا سو أو نتيو حاوزيو أنا حاوزكم بس جوارو سرعة لو تخمت اللو أتراسي نايس سرعة لو تخمت اللو ديالكي خمت لو تاجيكي خمت لو تقول زيتوني حزب إرترا ودي حزب تجري زود زين سو أو نتيو ولا سب أو نتوون بوليتيكا والرأي هون أنا بدي حد
تفكر يا هذا سمعي نسخة استعيد كابا سخسي بزعوا كيح بحر خير كاخد سوقت وزلها صعب على غنت ايتي كاب زي قاتاتي وين جرك يشرحي يعني من زي قاتاتك هو إثيوبيا نسخة خير إثيوبيا سكت قبل كيف كاخذ كلا خلل من إثراء يس سواء الناس بسواء الناس يعني نتوز توقع يفزلوا كنا توقع يفزلوا تقرأي جن شو ما يلعب الكاين نحافظه بحر خوينا هذا كل شيء حق زله ما نسي أسرع تمام تجاجين عينا استفارق علينا أبوت إملس تحجزوا نعم نت كسر هرجع مركي كبرمي كسب سنجري زلوا دوات بمولو إحساء وليو رامك زعوليو زلام بسوليو إيرابوليو بمولو زي شيء سفنا عليه أفكار دازلو نوع عبد الملس ولا صرح كذا تحليون بحر خنا تحاورنا مسرحيو تهزبي أين هاوكو صري ما ينقرولو مبرات نقرولو من قد كفت سرقاي كفت أخلون أرداتون يقرولي بالله سنة مباريجي سلذي أصبح زبورة صبح مبارك أقرب ودسك أحزي ما فقادي يقولنا ليلاونة تدمبر زفوق دول من قصة تزرك من يرنا إثيوبيا من حزو خفت نديني بعد تتقوم لي لنا عباده بناطة وفري بورت فورت جراي لنا بناطة تتقوم لي لنا الله مع خارج لكانينها لا عرب سر بأواجي بأواجي حزب تجرايسي تجراي بودي إرداء ثمر حني تكون جزاء يكون بودي كتوت وتر لهم فري بورت تتقوم لنا خنتك كم خيلنا جن نايل لو ناس بحالنيو تمنجس إثيوبيا على إناث الزخانة سيدا يفعلنا تجارو سلام كنركب كل نجارنا عنا خمس كون ناس سيدا يجبر سيدا يفعلنا أو إثيوبيا سيدا لنا بعد فقودي توزني سيدا سب صبوا نصارح تلهم صبوا يغني لنا حماق تغيير خاني ككم درجة ونتحماق مخنان تجابي عاونا لما حدار نندم إذا كم ثوبن تذكر يا خنا أنا سوينا مدين حدار إيدي كأتو تذكر يا خنا مدين سمرا أخي يسر مدين دولار كيوم قرعو عبيت سكي حداك أنا إيدي يأتيس مدين كومزي أنا خفتفت تذكر يا خنا أنا نايو عليه سرعة سرعة لأن أفتح حدار يدخل يكسر لي قبل على زفت أم كايو قبل أنت هاليونا وحق خد كارف محتاجي زيد بفتفات قال ملتات حدار برباشي يكون بزعوا فتحينا مدين كو بزعوا يقركي سمعنا قركي عندي دقاقيم كاتول علوس نو مدين كو قوايا تخدمك ويرنجر تخدمك عدك حسكي أو عد خلاص خيانات كسبت تخفتك يا أخوانا نسخكو ببوليتيكا مرقصكو بقى سرعات إرترا خلو وط الله وزير مرقصكو صنع مرقص إنك صحيح ناي إرتاويان مسلسي بحايل يتنطق يوم الله صحيح عايت خنطق يوم لهم من نتقوى ماري إرتاويان كل أنا جيد أوزي سيح نازولس ناي من مسلي كم ينعخ مسلي هو مسر كم يمارسه إرتاويان حتى وانا منقصته إرتاويان يوم نسخي من نسخي سرعة ناي إرترانا شعبية غير له تلاقي هاي ملكتكي ذو النجر يملكتني حنصاب ناوي توصلي أنا أو نستة تبلك تأتويا حنصاب كعمسكي حالات مسكي عبتا بوليتيكا مسكي تأتويا وفي جرز جهر نسخنسي زرقكم نجاري وركم يرغبنا حواتي بمنهم سد أنا نسخن حواتينا من تاي مسيلك أفتخ وانسي من أنت فتح من أنت سبعة ونت دوي لهم زتقالسو حوات سلازقونو حواتنا إيه نو لعلوها مرارحة سراوي تقراي وأنا أزازي جنبار دو زغوركم لعلوها مرارحة أرمع سران كلتن زغوركم ملا أولاد نام مرارحان أرمع سران كلتن تاريخ وعلوتات تقارلو أرمع سران كلتن زفلت انزي ذكرن أفتحلوف نايس أبان ناي مختن أوان كاب سناي نبوه جميرو كاب نشتوي أهدوتات دحاربون نافتح زي بس يحوز الله بأرم درجات سكعز ودب أو كلهم عودوا وقعت بس كلهم نايس انت تحيلتات كلهم عينت تفتراون سب سرحن بدهوتات مكيتو كور واقع خفيلو حزب تግራይ
كامل أنتت أدحينو صلاتنا تجددهم كأول لعلي زي يغصون مهانهم أرجعنا وعلى بريتوريا كفصم كاوز جورو أهرتا سراوي تجراي حدا دحري مختام وعلى بريتوريا وانتخنا على واتن دعنا تنستجراي بلي وحسي كونن جنا عمام لنا جنا الأخر لنا أبتحتي وررتي حزوم مكران سقاين زركب زلو حزبنا حراي وصن لوالا وغزات مريت تግራይ ኣይተረጋገፀን እዚኦም ኣብሸቶኦም ሻዕ ነብፅሖም ዋላ ብዙሓት ፀገማት ይሃለውና ናብራና ሕማቕ ይኹን ከም ሰራዊት ክማልኡልና ዝግብኦም ኩሎም ኣይተማልኡልናን ድሌታትናን ፀገማትናን ትሕቲ ድሌትን ህዝቢ ትግራይ ሰሪዕና ክንፃወሮሙ ስለ ዝግባእ ካብኡ ዝኸፍአ መከራውን ስለ ዝሓለፍና ሕዚ እውን እስካዕቲ ናይ መጨረሻ ሸቶ ነውቅዖ ህዝቢ ትግራይ ሙሉእ ህልውንኡ ረጋጊፁ ሉኣላውነት ህዝቢ ትግራይ ተረጋጊፁ ተመዛበልትን ተሰደድትን ወገናትና ናብ መረበቶም ክሳዕ ዝምለሱ ልኡኽ ከለና እይሉ ኣብ መስርዑ ዝርከብ ኣርሚ ኣብ መስርዑ ዝርከብ ተጋዳላይ زي ما وقس بمقار دحري وعلى بريتوريا كم تزقل زنوري أو كلهم كبابتات تقرأي مدبنيا بوليس يشوفونه سراويت يشوفونه مليشيا يشوفونه سراويت يشوفونه حزبنا وحس سلام سلطان يقبو سلام الرقات تقرأي إن إثيوبيا የሚያገናኛቸው ህገ መንግስት አይደለም አሁን ህገ መንግስትን ማተጥሶ ጦርነት ተገብቷል ትግራይንና ኢትዮጵያን የሚያገናኛቸው አንድ መንገድ አንድ ነገር ኢትዮጵያ ውስጥ እንደምታውቀው ሁለት ክልል ነው ያለው ትግራይና ኢትዮጵያ ነው እንጂ ሌሎቹ የፌዴሬሽኑ ፈርሷል ምክንያቱም ሌላውን ክልል እንዳለ አብይ በአንድ እጁ ነው የሚያስተዳድረው አንድ ነው በቃ የሚሾማቸው ሰዎች ይቀመጣሉ እሱ የፈለገውን ክልል ያፈርሳል የፈለገውን ክልል እንደዚህ ነው ያለው እዚህ አንድ ክልል ብቻ ነው የቀረው ከፌዴሬሽኑ ውስጥ እሱ ክልል ደግሞ በህገ መንግስት አግባብ አይደለም እየተዳደረ እንደዛ ቢሆን በሁለቱ መካከል ያለው ግንኙነት በአንድ ዓለም አቀፋዊ በዓለም አቀፍ ኃይሎች ብሮከር በተደረገች ስምምነት መሰረት ነው ያ ብቻ ነው የሚያገናኘው ስለዚህ ያቺን መገናኛ መስመር ተጠቅመው አብረው መስራት ያለባቸውን መስራት ሲገባቸው የመገናኛ መስመሩን ለመበጠስ ኢንፋክት አብሮ የተስማማውን ወገን ህጋዊ እውቅና ነስቻለሁ አስታውስ እዛ ያሉ ፕሪቶሪያ ያሉ ሲስማሙ አንዱ የመንግስት ግዴታ ከሽብርተኝነት ሊስት ውስጥ መዝገብ ውስጥ አወጣቸዋለሁ ይሄን አድርገዋል በአዋጅ ይሄን ካደረጉ በኋላ አሁን ደግሞ በሰላማዊ በምርጫ ቦርድ ህጋዊ አይደላችሁም it just doesn't make sense እና ሰተው ከሽብርተኝነት ሊስት ሳስወጥተው አንዳንድ ነገር አብራሃቸው ስትሰራ ስትቆይ ከህዋት ጋር ነው እየሰራህ ነበር ከክንድ ኤርትራ እንጠርጣሉ ምክንያት ይርደል ተሐጓሚት ኤርትራ እንተ ኮይና ተቃሎ እዩ حنا نهانا ጉዳይ ይኮነ ሰባት ሚዲያ ወላ ብራኸ ተተረፈ አሪቦም ናይ ኤርትራ ሉዓላውነት ክድፈር የብሉን ዝብል መግለጽ ክቡ ሰሚዕለሁ ኢንክሉዲንግ ሓደ ጀነራል ካልኦት ናይ ውድባት መራሕቱ ናይ ባዕልኻ ሉዓላውነት ናይ ባዕልትና ሉዓላውነት ነኽብረሉ መካኒዝሙን ኣወዳድቡን ኣተሓሳስቡን ዘየጥረና ናይ ካሊእ ሉዓላውነትን ብሞራል አንጻር ክብል ይኽእል እዩ ግድ የብለይ ናይ ትግራይ ረብሓ አንጻር ግን ናይ ትግራይ ክድፈር ኣለዎ ዝብል ጀነራል ግን ድዋት ከልዋ ይኽእል እዩ ኖ አይ ቀሪቡ ኣብ ብራኸሸው ጀነራል ክንፈ ቃል ኦኬ ሕዚ እዚ ዝለካ ዘለኹ እንታይ እዩ ናይ ዝኾነ ዓዲ ሉዓላውነት ናይ ምኽባር ሓላፍነት ናይቲ ዜጋ ናይ ባዕሉ ከክንዲ ኤርትራ እንጠርጠሉ ምክንያት ይርደል ተሐጓሚት ኤርትራ እንተ ኮይና ተቃሎ እዩ حنا نهانا ጉዳይ ይኮነ እታ ድስት ትሰብሕ እታ ድስት ትሰብሕ ዘላ ናይ ኢማራት ኮኮያ እቲ ደው ኢሉ ዓፅሚ ዝመርፅ ዘሎ ድማ ዋና ባሕሪ ኤርትራ እዩ እዚ ጆቆቆቕ ኢሉ ዘሎ ባሊጋኻ እዩ
እቶም ዘሽንዎ ዘለዉ ድማ ዋናታት ባሕሪኦም በሉለይ ነዚ ጀላዕ ድማ ለቃሓዎ ቦይ ድሕሪ ሕጂ ብዛዕባ ሽንቲ ከይትዛረብ እያ ጋህታፍ ዋሒድ ዓወትና ሓፋሻት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ቅድሚ ደቃይቕ ዘውፅኦ መግለጺ ቃል ብቃል ከይተወስኸ ከይተቐነሰ ከም ዘለዎ እንሆ ከም ዝስዕብ ክነቕርቦ ኢና ሰራዊት ትግራይ ዋልታ ሓላዋት ህዝቢ ትግራይ ኢሉ ይጅምር እዚ መግለጺ ሰራዊት ትግራይ ብጅግንነት ኩሉ ዓይነት መስዋዕቲ ዝኸፈለ ዝኽፍል ዘሎ ዋልታን ዕርድን ህላው ህዝቢ ትግራይ እዩ ሰራዊት ትግራይ ነቲ ኣብ ልዕሊ ህዝብና ዝተኣወጀ ጀኖሳይድ ብመስዋዕቱን መቕሰልትን ዓጊቱ ህላው ህዝቢ ትግራይ ዘቐጸለን ውልዶታት ዝስዋዕ ታሪኽ ዝሰርሕ ዘሎ ህዝባዊ ሰራዊት እዩ ንዝሓለፉ ዓመታት ኩሎም ዝገጥምዎ ፈተናታት ተጻዊሩ ጽኑዕ ዋርድያ ህዝቢ ትግራይ ኮይኑ ዝቃለስ ዘሎ ሰራዊት ትግራይ ኣብ መነባብሩኡ ዘለዎ ጸገማት ክረኽቦም ዝግባእ ረብሓታት መሰረት ገይሩ በቢ ኣሃዱታቱ ሕቶታቱ ከልዕል ጸኒሑ እዩ በዚ መሰረት እውን ዝተፈላለዩ ኮሚቴታት ተጣይሾም እዞም ሕቶታት ምላሽ ክረኽቡ መነባብሮ ሰራዊትና ክመሓይሽ ክሰርሕ እኳ እንተጸንሐም ናብ ተግባር ኣብ ምስግጋር ምድንጓይ ስዒቡ ግን ኣብቲ ዝሓለፈ ሰሙን ብዝተፈላለዩ መልክዕ ሕትኡ ኣስሚዑ እዩ ሰራዊት ትግራይ ዘቕርቦ ሕቶ ፍትሓዊ እዩ ዓቕሚ ትግራይ ብዝፈቐዶ መሰረት ሕትኡ ክምለስ መነባብርኡ ክመሓየሽን ኣለዎም ኮይኑ ግን ሕትኡ ዝቐረበሉ ኣገባብ ስዒቡ ናይ ርሑቕን ቀረባን ጸላእትን ሕትኡ ክብለጹሉ መእተዊ መንገዲ እኩይ ዕላምኦም ንምግባር ሰፊሕ ምንቅስቓስ ክገብሩ ቀነምዮም ኢሉ ኣሎ ሕወሓት መግለጺኡ ብመቐጻል ሰራዊት ትግራይ ግን ንኹሉ ሽርሕታት ጸላኢ ብደቂቕ ዝግንዘብ ዘፍሽልን ብምዃኑ ነቶም ንሕትኡ ተበሊጾም ኣንጻር ህላዊ ሰራዊት ሓድነት ህዝቢ ዘቕንዑ ምንቅስቓሳት ብኣግኡ ብምርዳእ ሕትኡ ብትካላዊ መንገዲ ኣብ ምቕራብ ይርከብ እዚ ህዝባዊ ሰራዊት ነቶም ኣብ ሰልፍታት ዝተረኣዩ ሓላፍ ዘላፍ ምጉላእ መጓዓዝያ ህዝብን ህዝብን ይቕረታ ብምሕታት ዳግም ህዝባውነቱ ኣረጋጊፂ እዩ ይብል ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ነቶም መእተዊ በሪ ትግራይ ኣብ ሓድነት ህዝቢ ትግራይ ብዝፍጠር ነቓዕ ኢሎም ለይትን ቀትርን ኣብ ምትዓብ ዝርከቡ ጆኖሳይደራት ተዳኣኽቶም ማይ ብምዕዃት ሰራዊት ትግራይ ብዝኾነ ይኹን ኩነታት ካብ ህዝባዊ መትከሉ ከም ዘይናጋዕ ኣመስኪሩ እዩ ሰራዊት ትግራይ ካብ ዘቕረቦም ሕቶታት እቲ ሓደ ንምግዳልና ዝምጠን ክብሪ ክንረክብ ይግባእ ዝብል እዩ ነዚ ንህዝቢ ትግራይ ካብ ሙሉእ ጽንተት ዘድሐነ ኩሉ ዓይነት መስዋዕቲ ዝኸፍል ዘሎ ሰራዊት ክብሪ መሃብ ክኾን ዝግባእ ሕቶ ዘየድልን ተግባርን እዩ ኮይኑ ግን እቶም ትግራይ ንምህዋኽን ብጸላኢ ተሓዚልካ ህዝቢ ትግራይ ንምግዛእ ብጸላኢ ተሓዚልካ ህዝቢ ትግራይ ንምግዛእ ሽቶ ዝሓዙ ዕሱባት ባንዳታት ኣብ ልዕሊ ኣባላት ኣመራርሓን ሰራዊት ትግራይ ዘካይድዎ ዘለዎ ወፍሪ ጸለመ ኣጠናኺሮም ቀጺሎም ነሎም እዚ ኣብ ልዕሊ ዋልታ ህላዊ ህዝብና ዝኾነ ሰራዊት ትግራይ ዝግበር ወፍሪ ጸለመ ጠጠው ክብል ይግባእ ዞም ብዝተዋደደ መንገዲ ንሰራዊት ትግራይ ዘጸልሙ ዘለዉ ኣካላት ብሕጊ ተሓታቲ ክኾኑ እውን ኩሉ ዝምልከቶ እጃሙ ክዋጻእ ይግባእ ህዝቢ ትግራይ ሕዚ እውን ሰላሕታዊ ጀኖሳይድ ዝፍጽሞ ዘሎ ህዝቢ እዩ ዝተመዛበለ ዝተሰደደ ወገናት ናብ ኬንዳ ኮይኖም ብጥሜትን ሕማምን ይሃልቁ ኣለዉ ካብ ዝሓሊፉ እውን ደቆም ብኣራዊት ይምንጠሉ ኣለዉ ኣብ ትሕቲ ጸላኢ ዝርከቡ ወገናት ብመምንነቶም ይቕተሉን ይጭወይን ኣለዉ ላዕላዊ መሬት ትግራይ ኣይተኸበረን መስርሕ ተሓታትነት ፈጸምቲ ጀኖሳይድ እውን ኣይተጀመረን እዞም ሕቶታት ህዝብና ምላሽ ዝረኽቡ ብሓፈሻ ድማ ሰላሕታዊ ጀኖሳይድ ዘብቅሕ ብሔራዊ ትካላትና እንትጠናኽርን ህዝቢ ከም ቀደሞ ብሓድነት እንትንቀላስን ብምዃኑ ህዝብና መድረኽ ብሔራዊ ሓድነት ብምክያድ ኣብ ሓድነቱን ትካላቱን ክፍተት ንምፍጣር ዝግበር ምንቅስቓስ ብጽንዓት ከም ዝተቓለሶ ወሲኑ እዩ በዚ ህዝብና ዝለዓለ መንፈስ ምልዕዓል ዘካይዶ መድረኽ ብሔራዊ ሓድነት ዝተደናገጹ ጸላእቲ
ተላእኽቶም እውን ኣንጻር ብሄራዊ ኣካላት ትግራይ ሓድነት ህዝቢ ትግራይን ከካይዱ ጸንሑ እኩይ ምንቅስቓስ ኣጠናኺሮም ይቕጽሉ ኣለዉ ህዝብና መላእ ሰራዊት ትግራይን ብሄራዊ ትካላውን ሓድነቱን ዓቂቡ ንኹሎም ሸርሕታት ብምፍሻል ሰላሕታዊ ጀኖሳይድ ከብቅዕ ህሉን ውሕስ ክገብር ዝገብሮ ቃልሲ ከም ቀደሞ ጠናኺሩ ከም ዝቕጽል ኣይጠራጠርን ዘለዓለማዊ ክብርን ሞገስን ንስዋዓትና ዝብል እውን ኣብ መወዳእታ መግለፂ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሎ ጭርሖ እዩ ጀነራል አበባው ታደሰ ምስ ፋኖ ኣብ ንገብሮ ዘለና ውግእ ሕወሓት ንፋኖ ይድግፈሎ ክብል ደጊሙ ኸሲሰሎም ኣብ ክልል ኣምሓራ ጸጥታዊ ኩነታት ኣብ ዘይተረጋግአሉ እዋን ሓደ ካብቶም ላዕለዎት ወታደራዊ ኣዘዝቲ እስኪ ኩራት አዘብቲ እቲ ቪዲዮ ከም ተዝሪኹም ዝመስል ሓሳብ እንታሊኩም ሓሳብኩም ኣብ ቦታ ኮመንት እናገለጽኩም ለማንቲ ቪዲዮና እዚ ይመስል ነይሩ ኣብ ወጻል ቪዲዮ ተመዲሰ ክሳብ ዝመጽእ ነዚ ቻናል እዚ ኩልኩም ሰብስክራይብ ጋር ከይትርስዑ ኩራት አዘብቲ